آ خوش نصیبیں انسان کہ چوشیں سودا گوں خدا جن، ہما کٹی معاملہ انت۔ پہ منزل و مقصد ہما سر بی پیش دارگ و دیگ۔ بازیں بدبختیں مردم مال خرچ کنن دل سیرا۔ مئے مسلمانیں چاگردے تھا۔ لیکن درا ریائی۔ چہ اشانی ای کافرانی مزن مزنیں سخی و مزن مزنیں دولت مند آ باز گہتر۔ آ یک قانونی و یک اصولی مطابق دینت وتی مدد و کمکا و ہمائی برکت دنیا اللہ رب العزت آئینی سر چست کرتا، آئینی مال باز کرتا۔ و ما ذلیل و واریں چہ وتی جندے کرتگیں عمل۔ حتى لا تعلم شماله ما تنفق يمينه۔ اشی معنی اے ہم نہیں کہ راستیں دست دا چپیں سہی نہ۔ مطلب تئی نزیکیں نا، تئی نزیکیں، تئی چکانی مات، تئی برات، تئی پت، تئی گہار، برازات، گہارزات، ہمے مردم، ہمے سہی نہ۔ تا وڑ وڑیں مردم ترغیب بدے، ہمایاں ہم ترغیب بدے۔ عادت بدے وتی چکاں، وتی جندارا۔ آ کسی کہ دست دراج کنگی پہ نزور و غریبیناں دراج کنگی عادت کو، یعنی اے عرضا گوش بدارے۔ ہر کسا کہ پہ نزوریں مردماں وتی دست ٹال کنگے عادت کرت، بلے آئی مقصد فقط اللہ رضایت، آ دلجم ببیت کہ اللہ رب العزت آرا دور نہ دا۔ اللہ رب العزت آئی اڑان و مشکلان و پریشانیاں آئی دستا ہنچوگی کہ سر پہ سواس ہم بیار۔ جی ہاں۔ اے بوت شش۔ مطلب ایش کہ صدقہ و خیرات بکنیں و انچو بکنیں کہ کس پہ کسی سہی مبی، اے بہتریں۔ بلے انچو کہ گوستگیں بابانی تہا ما شما وانت، تمامینانی گنجائش ہے۔ عام گوں انسان نیت و اخلاص کار داری و دومی گوں تئی چاگرد کار داری۔ اگر تو زانے کہ سر ظاہر دیگ ترغیبی ہم بیت و مردمانی کار شر بنت و مردمان ہمت توفیق پیدا بی، خدا ہم بسم اللہ کن۔ یعنی ہر صدقہ کہ ما ظاہر کنیں و دینی، ہر ریائے نہیں۔ ریائے معاملہ منی و تئی گوں خدایا۔ مئے نیت اللہ رضا ببی و مئے نیت اے ببی کہ مردمان ترغیب برسی، انگا دو ثواب بن بدل یکیا۔ و ہفتمی درجہ، ہفتمی جماعت، ورجل ذكر الله خاليا۔ ہما مردم کہ اللہ یاد و ذکر نشت، تنہا و چہ اللہ محبت و چہ اللہ ترس و چہ اللہ تعلق بنیاد سرا ای ارس رہتا۔ ففاضت عیناه۔ اے پیمیں مردم اللہ فرمان کہ اے ہفت جماعت انت و مسلمان تو ہفتے ہفتے تہا وتی ناما نویسائینت کنے۔ اے ہفت انچیں شان و شرف انت کہ چہ اشاں ہر یک کہ اگر انسان تہا بوت، قیامت روچا اللہ عرش ساہگ چیرا پہ وتا جاہ مالک و واہند انت، پہ شرط ایمان۔ شرکا، کفرا، اے چیزانی تہا جاگہ نیست۔ اے تمامیں چیز شرط بستگ انت گوں اللہ وحدانیت و جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ختم نبوت۔ اللہ رب العزت کوتاہی اندر وس کنات۔ وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه.